مصر لغاية سنة 1935 ما كانش عندها أي مشكلة مع اليهود. كان في عشرات من الآلاف من الإيطاليين ومن اليونانيين وطبعا اليهود. Notre solidarité avec l'Égypte a été constante, mais constante. Nous étions des enfants d'Égypte. Moi, j'adore ce pays. أعداء الإسلام في كل حاجة دين ودنيا طبعا اليهود دول ملعونين يعني مش كلامي كويس ليلى برضه يهودية يبقى مش كويس يعني تبقى تهمة اليهودية تهمة Alors, je m'appelle Elie Eki. Je suis né en Égypte le 4 novembre 1943. Voilà, je suis juif, j'étais égyptien. La France, en 5 ans, a donné la nationalité française. Et l'Égypte nous a retiré notre nationalité égyptienne. شالولي رسمياً الجنسية المصرية. هنيك ويل استطاع أن يحصل على خطة العدوان السلاسي قبل ما تحصل. J'ai pris le train, je suis parti à Rome et j'ai déposé ce dossier à Sarwatokasha. Sarwatokasha سلم البيانات وطلب من عبد الناصر أن يعطي الجنسية المصرية تاني لكوريال تكريما له ولكن لم يحدث. Tout se serait certainement bien passé, nous serions encore en Égypte. La vie était très belle. مصري يهودي مصري ممكن مصري كنت مصري ويهودي انا مش يهودي مصري انا مصري يهودي